بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ ٻدھ دی ݙینہوار ہے، 11واں روزہ ہے رمضان المبارک دا، 12 تاریخ ہے مارچ دی اور 29 تاریخ ہے اڄ پھڳݨ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے ہو وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ اڄ دی ویڈیو ہے رمضان شریف دے متعلق۔ ݙیکھݨ پسند کرو تے ݙیکھو، میݙے پیارے سبسکرائبرز دی فرمائش دے اتے میں رمضان دے متعلق ویڈیو بݨیندا پیاں۔ تے کل 10 رمضان شریف کوں ہک عظیم ہستی دا وصال تھیا ہا، انہاں دے اتے تھوڑی جہی ڳالھ کریسوں۔ اے روزہ تہاݙے اتے کیویں فرض تھئے، کݙاں فرض تھئے، کون رکھ سڳدے، کون نہ رکھے، جے نہ رکھے تے کس قسم دا فدیہ عطا کریسی، اے تھوڑا جہاں تہاکوں ݙسیساں۔ دین کوں سکھݨ دے واسطے تھوڑا جہاں وقت کڈھ گھدا کرو، اللہ ایندا ہی اجر ݙیسی تہاکوں۔ تساں پہلی دفعہ آئے ٻیٹھو چینل وکھری ڳالھ تے، اینکوں کر گھنو سبسکرائب۔ ولا میں آ کے ویڈیو شروع کریندا پیاں۔ جنہیں دوستیں میݙی گزارش تے چینل کوں سبسکرائب کر گھدے، انہیں کوں میں خوش آمدید آہداں۔ 10 رمضان شریف کوں پہلا کلمہ پڑھݨ والا انسان، اور او انسان جیں سب کنے زیادہ زوجیت دے ایام گزارین میݙے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نال، او ہستی جنہیں دی دولت دے نال اسلام پھیلے عرب دے وچ، او محسن اسلام ہی سݙیندن۔ جنت اماں دے قدمیں تلے ہوندی ہے، اور جیڑھی ہستی جنت دے عورتیں دی سردار ہے، ہوندی جنت وی آپ دے قدمیں چ ہے۔ میݙی مراد ہے بی بی فاطمۃ الزہرا سلام اللہ دی والدہ محترمہ حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہا بنت خویلد۔ آپ دا انتقال 10 رمضان المبارک سن 4 ہجری دے وچ تھیا۔ آپ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دی زوجیت وچ 25 سال رہ ڳئے، طویل ترین عرصہ ہے۔ اور آپ صلی اللہ علیہ وآلہ وسلم کوں آپ نال اتنی محبت ہے کہ آپ دے ہوندے ہوئے حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ٻی شادی نہیں کیتی۔ آپ ہک ٻہوں وݙی مالدار خاتون ہن، تجارت کریندے ہن۔ انہیں اپݨے سارے مال و زر کوں اسلام دے واسطے وقف کر ݙتے۔ قبیلے دے وچ آپ دا ٻہوں زیادہ احترام کیتا ویندا ہا۔ جس وقت آپ دا انتقال تھئے، اوندے بعد قبیلہ قریش نے حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دا کہیں قسم دا لحاظ رکھݨ چھوڑ ݙتے اور اتنا تنگ کیتا ڳیا کہ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم کوں ہجرت کرݨی پئے ڳئی ہے۔ اساں ایمان والیں دی اماں حضرت خدیجہ بنت خویلد رضی اللہ تعالی عنہا دے ذکر دے صدقے اللہ ساݙے اتے رحم کرے۔ رمضان شریف دے متعلق ذکر کرݨ کنیں پہلے تہاکوں اے ݙس ݙیواں کہ رمضان شریف ترے عشریں دے وچ منقسم ہے۔ ایندا پہلے 10 ݙینہوار ہن جیڑھے، او ہن رحمت دے 10 ݙینہوار۔ ݙوجھا جیڑھا عشرہ ہے، جیڑھا اڄ کنوں شروع تھی ڳئے، اے ہے مغفرت دا عشرہ۔ ایندے بعد تریجھا عشرہ جیڑھا ہوسی، او جہنم دی بھا کنیں نجات دا عشرہ ہے۔ میں امید کرینداں کہ اساں رحمت پچھلے عشرے سمیٹ گھدی ہوسی۔ ہݨ ایں عشرے دے وچ جدوجہد کریسوں اپݨی مغفرت دے واسطے۔ اللہ زندہ رکھیا، زندگی ساتھ ݙتا، اڳلے عشرے دے وچ دوزخ دی بھا کنوں نجات دے کوشش کریسوں۔ ہݨ اندوں روزے دی فرضیت کݙاں تھئی ساݙے اتے؟ قرآن کریم دی سورہ البقرہ، اوندی آیت نمبر 183، 183۔ اوندا ترجمہ ہے کہ اے ایمان آلیو، روزے تہاݙے اتے فرض کیتے ڳئے ہن، جیویں تساں کنوں پہلے آلے قومیں دے اتے روزے فرض ہن۔ ہݨ ایں کنوں اے ثبوت مل ویندے کہ پہلے آلیاں قوماں وی روزے رکھدیاں ہن۔ روزہ حضرت آدم علیہ السلام کنوں ہے پیا، لیکن ایام مخصوص نہ ہوندے ہن، اوقات مختلف ہوندے ہن، اس قسم دے اختلاف ہن پئے، لیکن روزے دا تصور حضرت آدم علیہ السلام کنوں ہے پیا۔ ایام بیض آہدے ہن انہیں کوں۔ ہر مہینے دی 13، 14 تے 15 کوں روزہ رکھیا ویندا ہا، اور ایں طرح سال دے وچ 36 روزے رکھے ویندے ہن۔ بعد دے وچ حضرت موسیٰ علیہ السلام 30 روزے رکھے۔ کوہ طور دے اتے ٻہہ کے او آہدن او روزے نال ٻاہندے ہن۔ بعد دے وچ او انہیں دی تعداد 30 کنوں 40 اچ گھن ڳئے۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے جیلے مکہ کنوں مدینہ ہجرت کیتی ہے، اوندے ݙوجھے سال یعنی تقریباً کوئی 1.5 سال بعد دے وچ، 10 شعبان 2 ہجری آ کنو، اے قرآن پاک دی آیت نازل تھئی ہے۔ اوندے بعد روزے فرض تھی ڳن، روزے مخصوص تھی ڳن ہک مہینے دے وچ رمضان شریف وچ۔ باقی روزے ہن، او فرض نہیں، او نفلی عبادات اچ ہی آندن۔ روزیاں دے واسطے رمضان المبارک دا مہینہ، ماہ الصیام آکھیا ویندے جیکوں، یعنی روزیاں دا مہینہ مختص کر ݙتا ڳئے اور 30 ݙیہاڑے پورا مہینہ جیڑھا ہے مخصوص کر ݙتا ڳئے۔ ہݨ اساں اے ݙیکھسوں کہ ساݙے علاوہ کوئی ٻئے مذہب وی ہن جیڑھے روزے رکھدن۔ ایں ویلے چھی مذاہب ہن جیڑھے روزہ رکھدن۔ مسلمان تے اساں تھی ڳیوسے، ٻئے تھی ڳئے یہودی، او وی روزہ رکھدن، پارسی وی روزہ رکھدن، رومن کیتھولک جیڑھے عیسائی ہن او وی روزہ رکھدن، ہندو روزہ رکھدن، بدھ مت کوں منݨ والے روزہ رکھدن اور جین مت کوں منݨ والے وی روزہ رکھدن۔ اے ہک علیحدہ بحث ہے کہ او کیویں رکھدن، انہاں دا انداز کیا ہے، او کیا کیا چیزاں ممنوع ہن، کیا کر سڳدن، کیا نہیں کر سڳدے۔ اساں اپݨے روزے تے فوکس کرݨا ہے۔ ہݨ اساں اے ݙیکھسوں کہ روزہ کون کون نہیں رکھ سڳدا۔ روزہ مسافر نہیں رکھݨا، روزہ بیمار آدمی نہیں رکھݨا، روزہ کھیر پلیندی ہوئی عورت نہیں رکھݨا، روزہ ایام حیض دے وچ عورت نہیں رکھݨا، روزہ حاملہ عورت نہیں رکھݨا۔ اے او کیفیات ہن جنہاں دے وچ آدمی روزہ نہ رکھے تو کوئی حرج کائنی۔ ہݨ ڳالھ اے ہے کہ جئیں روزہ نہیں رکھیا، اوندے اتے فدیہ کتنا ہے؟ فدیہ ہے نصف صاع، جیندا وزن بݨدے اڄ کل دے 1.75 کلو دے برابر۔ ہݨ اے ݙیکھسوں کہ جئیں روزہ نہیں رکھیا، اوندا کفارہ کیا ہے؟ بیمار ہا، ٹھیک تھی ڳئے، مسافر ہا، سفر توں ول آئے، عورت حمل نال ہئی، اوں ٻال کوں ڄݨ گھدے، عورت دا حیض ہا، او مک ڳئے، اوں 60 روزے رکھݨن، مسلسل 60 روزے رکھݨن۔ اے وی ہے کہ اگر ہک روزہ درمیان دے وچ رہ ڳئے، نہیں رکھیج آیا، ولا منڈھ کنے شروع کرݨا پوسی۔ اگر تساں فدیہ ݙیوݨ چاہندو روزے دا، تے فدیہ مقرر ہے اسلام دے وچ نصف صاع۔ نصف صاع جیڑھی ہے، اڄ کل دے 1.75 کلو دے برابر ہے۔ چار چیزاں ہن جیڑھیاں تساں کفارے دے طور ݙے سڳدو۔ او چیز ݙیو، تہاݙی مرضی ہے، اوندے پیسے جیڑھے اڄ کل دے بازار دے ریٹ دے مطابق ہوون، او ݙے ݙیو، تہاݙی مرضی ہے۔ ہݨ اے ݙیکھسوں کہ او چار چیزاں کیڑھیاں کیڑھیاں ہن۔ ہک تے ہوے گندم، ݙوجھی چیز ہوے جو، تریجھی چیز ہوے کھجور، چوتھی چیز ہوے کشمش، یعنی دراکھ جینکوں اساں سݙدوں۔ اے بازار وچ پچھو، جیڑھا حاضر حال ریٹ چلدا پیا ہووے، اونکوں ضرب چا ݙیو 60 دے نال، او کہیں غریب، کہیں مسکین کوں ݙیو۔ آخر دے وچ اے ہے کہ جیڑھا بندہ روزے نہیں رکھ سڳدا، 60 روزے، اوندے کولوں نصف صاع بطور فدیہ ݙیوݨ دی وی حیثیت کائنی۔ او کہیں مسکین کوں 60 ݙینہوار ݙو ٹائم the ٹکر کھواوے۔ او روٹی کھواوے، او کھانا کھواوے جیڑھا آپ کھاندا ہووے۔ اے یاد رکھیسو، اسلام دے پنج بنیادی ارکان ہن۔ انہاں دے وچوں پہلا رکن ہے توحید، اللہ تعالیٰ دی وحدانیت دے اتے ایمان آنݨا ہے، حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دی رسالت تے ایمان آنݨا ہے۔ ݙوجھا جیڑھا رکن ہے او ہے نماز، تریجھا رکن ہے روزہ، چوتھا ہے حج، پنجواں ہے زکوٰۃ۔ اے او پنج پلر ہن جنہاں دے اتے اسلام دی چھت کھڑی ہے تھئی۔ انہاں دے وچوں اگر اساݙے اتے جیڑھی اسلام دی چھت کھڑی ہے، کوئی ہک پلر ہی نہ ہوسی، ولا اپݨی سلامتی جیڑھی ہے او خطرے تھی سڳدی ہے۔ اللہ تعالیٰ اساں کوں دین پڑھݨ دی اور دین دے متعلق ڄاݨݨ سمجھݨ دی توفیق ݙیوے۔ تہاکوں اللہ اپݨی حفظ و امان وچ رکھے، جتھ وسدے پئو خوش وسو شالا۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں کل ملسوں ٻئی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔